اگر شما به تلویزیون بهارستان هستید پس شماره نوبتی دور اول شو برنامه آزمونی پروین منظور شماست. این نوبت نیز نفرانی که در دور انتخابی منطقه ها سزاوار بهای بلند از جانب داوران گردیدند امکانیتی با هم رقابت نمودن را پیدا نمودند. چون برنامه های قبلی پیش از برآمد با هر کدام آنها شناس می شویم. با ما بمانید. دوستان عزیز، اشتراکچی نخستین ما در ژانر وکل سلیمان می باشد. سلیمان می گفتید که شما طول چند سال است که به سرودخوانی مشغول هستید و در کدام مکتب موسیقی تعلیم می گیرید؟ از خردیم همین شوق و زیاد دارم. حالا در یگان مکتب تحصیل نکردم و نیت دارم که بعد از ختم 11 با کنسرواتوار داخل شم. با کمک استادم فرقت سعید شاگردم. یعنی استادتان در جدای سرودخوانی فرقت سعیدов می باشند. شما بسیارتر در کدام ژانر سراییدن را دوست می دارید و امروز در آزمون در کدام ژانر می سرایید؟ در ژانر استرادا و حاضرم در ژانر استرادا می‌سرم. یعنی امروز در آزمون در ژانر استرادا می‌سرید. پس ما وقتی شما رو زیاد نمیگیریم، شما رو به صحنه دعوت کرده استادان. با شما موفقیت. سلام علیکم. من شوال سلیمان هستم از شهر سور. متن حبیب الله ناظری آهنگ کرامت الله قربان. زندگی از مرا بوده هم دلی درین رو میخراشد یادهایم درد و داغی سینه رو درد و داغی سینه رو زندگی از مرا بوده هم دلی درین رو میخراشد یادهایم درد و داغی سینه رو درد و داغی سینه رو صبح را بینگر که از رو به وفاداری خویش میکشد از گور شام آن خوشی پروین رو زندگی از مرا بوده هم دلی درین رو میخراشد یادهایم درد و داغی سینه رو درد و داغی سینه رو
از مرا بوده هم دلی درین را میخراشد یادهایم درد و داغی سینه را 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 زندگی من آدینه و بسانه از ناحیه میر سعید علی همدانی می باشم. در مکتب موسیقی بچگانه تحصیل می کنم در صنف چهارم. شما در مکتب موسیقی تحصیل میکنید، میگفتید که در یگان چهاربینی در یگان آزمون شرکت ورزیدید. البته در بسیار چهاربینی ها و آزمون های ناحیوی و ولایتی اشتراک کردم. از آن جمله در آزمون اله که پارسال برگزار گردیده بود در آنجا جای یکم را گرفتم. یعنی سزاواری جای اول گردید. بله. و امروز در آزمون برآمد میکنید، یگان ترس، یگان هیجان، عموما چه احساسات دارید؟ البته پیش از برآمدن هر یک شخص در دل کمی ترس دارد ولی برطرف میشه. شما رو به صحنه دعوت کرده ایستادن، باوری داریم که ترس شما گم میشود و در صحنه خوب برآمد میکنید. سلام، من آدینه و بسانه خواننده مکتب موسیقی ناحیه میر سعید علی همدانی می باشم. سرود تاجیکستان، آهنگ شهرت اشور، شعر اهدیه. تاجیکستان زی جان شیرین
جناب کمی درباره خودتون معلومات میدادید؟ سلام علیکم. پیش از همه به شما و تماشابینان تلویزیونی بهارستان تلویزیون مهراب هستم از ناحیه 5 دانشجوی کورس یکم دانشکده دولتی فرهنگ و صنعت تاجیکستان به نام استاد میرزا ترسونزاده. مکتب ابتدایی صنعت موسیقی را در ناحیه 5 تحصیل کردم تحت راهبری استادان صنعت عبدالرحمن و اکرم، جورای جهانگیر و شریف مجید. عین حال تحت راهبری به واسطه هنرمند شایسته جمهوری تاجیکستان استاد رخسار صفیه و استاد رحمت الله هاشم در این سمت در سمت سرودخانه خلقی کار کرده ایستادم. و طوری چند سال است که به سرودخوانی شما مشغول هستید؟ من راستی گپ از همین آوان خوردی به سرودخانه شوق رغبتی زیاد داشتم و با نواختن اسباب‌های موسیقی شوق داشتم و چیزی که گفتم از صنف 5 به مکتب صنعت ناحیه 5 داخل شدم و تا این جانب در همین راه رفته ایستادم. تشکر زیاد، شما رو به صحنه دعوت کرده ایستادن. ما به شما موفقیت می‌خواهیم. سلامت باشین. رحمت. السلام علیکم. تلویزیون مهراب هستم. دانشجوی کورس یکم دانشکده دولتی فرهنگ و صنعت تاجیکستان به نام استاد میرزا ترسونزاده. سرود همخوانه استاد ظفر ناظم. جا کی کنم خانه تو را یابم، هرگز نروم جای جان تو را یابم، هرگز نروم جای جان تو را یابم. در خواب کنم شبها ور خانه روم تنها، در خواب کنم شبها ور خانه روم تنها، در خواب تو را بینم در خانه تو را یابم، در خواب تو را بینم در خانه تو را یابم. در صحبتی هر جمعه کفروخته شد شمه، گردی سری او گردان دردان تو را یابم، در جانی بیمایی خانه آیم پای پیمانه، در جانی بیمایی خانه
دستی میا شما پیمان تو رو یابم در دستی میا شما پیمان تو رو یابم جان ایو از سر بیکشم خیرخه در بر شوم غرقه از سر بیکشم خیرخه در بر شوم غرقه در هر صدف پنهان دردانه تو را یابم از خود بیگسیل جامی میزن داری گمنامی از خود بیگسیل جامی میزن داری گمنامی کن در تو توقی وحدت بیگانه تو را یابم کن در تو توقی وحدت تو رو یابم جان ایو خب پیش از یک سخن گفتن من میخواستم که یک امکانیت هم با شما باز کمی یک چهار مصرگی یک سرودی میسرایدید شخصا سلیمان و باسانا یک چهار مصرع یکون سرودی که باشد که اوج داشته باشد یک اوجی بلندتر ای کشور زیبایم ای ملکی دلهارایم بختم توی و تختم تو هستی سری بالایم ای کشور زیبایم ای ملکی دلهارایم بختم توی و تختم تو هستی سری بالایم من هر خس و خاری تو بر جمله جهان ادهم قلبم تو وجودم تو هستی همه دنیایم قلبم تو وجودم تو هستی همه دنیایم سلامت باشید مرحمت باسانا زمینی خانه را گلگون بیکارم براحت تا چه جان چشم انتظارم بلب حرف و بدیل یادی تو دارم با پیشی پای تو سر میگذارم ای نوری خانه زبی زمانه خدا میگو مرا بیت نمانه ای جانی جانم یا چه جانم خدا میگو مرا بیت نمانه خدا میگو مرا بیت نمانه سلامت باشید مرحمت شما از خاکی وطن گوری پدر
در دل من ماند در دل من ماند مادر چو مزاری لب جر در دل من ماند در دل من ماند در بسته و فرزندی پدر در پسی در راست در پسی در راست فرزندی پدر در پسی در دل من ماند در دل من ماند. سلامت باشید. تشکر. محمد سلیمان، یک سوال داشتم. شما استاد دارید با یگان نفره؟ استادم فرقت سعید در جدای صنعت. در جدای صنعت؟ چقدر کار میکنم؟ چقدر شد کار میکنید؟ یا هم دویم سال است. دویم سال؟ بله. اگر برای کی دستی استاد معلوم است. خب در سرایدن شما من ارادم دارم، لیک جایهایی بود که شیرینی های زیاد داشت، لیک ارادها رو نمیگویم. ارادها رو نمیگویم، تنها یک چیز رو میگویم که کمی زیادتر کار کردن در کار برای کشودن آواز در پرده های بالا، کمی کشودن در کار آوازتون شیرینی دارد. یک احساسات هم حس کردم در وقت سرایدنتون. احسن، تشکر. خب در مسئله بس در مکتب موسیقی تحصیل میکنید، ولی در آنجا شما در گویم که نوازنده هستید، سراینده هستید؟ سراینده. خب من تنها یک چیز میگم، احسن به استادتون، تشکر زیاد که خیلی کار زیاد کرده از با شما برای آن که در وقت شما برآمد کردین. شخصا من یک راحت بودم. تشکر به شما، تشکر به استادتون. و لیک باز هم کار کردن لازم در از نسبت نفس، روی نفس، برای اینکه من الکی حس کردم که تا اخیر از با دیافراگم کار کردگی نیستید. از همین سبب کمی زیادتر به همین توجه دید. خب احسن، تشکر. مهراب جان، شما با فکرم که کم کم مریض هستید، آوازتان مریض است. خب الکی در اینجا شنیدیم. یک اراد دارم که همین از یک برنامه به دیگر برنامه من همین چیز رو تکرار کرده میگویم، لیک گویم که همین چیز بسیاری اهمیت نمیتید. شما در وقتی که با آزمون میوید کوشش کنید انتخاب سرود اهمیت زیادی، انتخاب سرود که باید که با پرده شما درست آید. این سرودی که شما سرایدید سرود بهترین بود، لیک با پرده شما درست نمی اومد. خب در آینده که شما در کجایی که برآمد نکنید، شاید که در همین آزمون هم باشد، در دیگر جا هم باشد، به همین چیز اهمیت خاصه دهید، برای اینکه این یک مهمترین چیز است در آزمون. خب سلامت باشید. تشکر. مرحمت. سلامت باشید. چیزی که زفر جان خواهد کرد درست خواهد کردن. هر سه اشتراکچی بسیار مهنتی زیاد کردن، معلوم بود. و اساسی فکر میکنم در موسیقی اهمیت دادن به نوجوری های آواز یکم و حسیاتی سرایدن، یعنی در وقت سرود خواندن اما صحنوی بودن هنرمند معلوم باشد. امیده اهمیت دیم. تشکر زیاد. با شما موفقیت. کور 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 کور. خودتون میدونید انا آوازی این دو درکمون رو میروب نفهمیدیم، برای اینکه بخوام مریض است، کمک کسل استید. برای میخوای یکی باز بعد یکون ثبتی آوازی زنده رو باز داشته باشند، گوش کردن در کار، برای اینکه باز اینقدر نفهمیدیم. برای اینکه باز در مکتب موسیقی صنعت میخونند، شما هم معلم دارید، شما هم استاد دارید، شما هم هر یکتون استاد دارید، استادانی بسیار نامی. با من هم بسانه
استاد با شما یک خیلی کار کرده است که از پرده یگان جا نرفتید. راست خوشرو خواندید و به استادانتون تشکر زیاد، لیکن کار زیاد کردن در کار. با این بهاهای ما نگاه نکنید، یگان خفگی نکنید. یک جمعی در اینجا برآمد کردن شما آن است که شما را الکی تماشابین میبیند و به شما بها میماند. برای این بهاهای ما برای ویکی شما باید کار کنید. شما روی صنعت تاجیک هستید. سلامت باشید. خب اکنون باشد فکر دارم با آوازدهی آغاز میکنیم و اول از سلیمان شووالов آغاز میکنیم. اکنون باشد басона одинаева. و اکنون مهراب طالبی‌زاده. خب سلامت باشید به شما روی سفید بردباری ها فقط بخیر. خوب ما دیدیم که شما در صحنه خیلی خوب برآمد کردید و اعضای حکمان به شما توصیه ها دادن و ایرادهای شما را نیز گفتن. شما با گفته اعضای حکمان راضی هستید؟ بله بله. اعضای حکمان به شما چی گفتن من؟ ناجوری ها حس کرده شد و بسیار تماش کردن. اعضای حکمان به شما چی گفتن؟ خیلی خوب بود. یکم در سرود دویمان برام ناجوری حس کردم. آزمون در سطح عالی گذشت و البته آن اگر هرچند که به من بلی زیاد هم نگذاشته باشن چقدر که اعضای حکمان گفتن ابراز داشتن مشکلی در خستگی آوازم بود و از این عموما رو افتاده نشدم زیرا که این اختصاصی من است و بهای گذاشته حکمان ولی گذاشته حکمان باز من رو وادار می‌سازد که بازم بیشتر کوشش و تلاش نمایم. بله ما راه افتاده نمیشویم چون که دوستان عزیز نگفته نماند که مخلصان شما میتوانند طریق SMS پیامک ها به شما آواز دهند و در صورت آواز یاد گرفتن شما به دور دوم البته که راحت پیدا میکنید. تشکر زیاد. من شهریار باباجان خواننده مکتب موسیقی ناحیه امیر سعید علی حمدانی میباشم. شهریار میگفتید که به شما نواختن کدام اثر بسیارتر پسند است؟ خلقی استرادی. در آزمون کدام اثر را مینوازید؟ اثری سری خسار آهنگی اسکندر طایروف. پس ما به شما موفقیت خواهانیم. تشکر شما. السلام علیکم. من شهریار باباجان خواننده صنف 4 مکتب موسیقی ناحیه امیر سعید علی حمدانی. اثر من سر خسار آهنگ استاد اسکندر طایروف.
میگفتید که شما از کدام شهر آمدید و طولی چند سال است که اسباب غیژک مینوازید؟ من از شهر نورک آمدم و طولی 5 سال شده است که من این اسباب مشق میکنم. و شما در یگان آزمون یگان چرابینی شرکت ورزیده اید؟ بله، در آزمون تاجیکستان وطن عزیزی من سال گذشته اشتراک کرده بودم. از نگاه شما آزمون چگونه گذشت؟ خوب گذشت. هنرمندان زیاد در آنجا اشتراک کردن. از شناسایی شاد شدیم. این زمان شما رو به صحنه دعوت کرده ایستادن، ما به شما موفقیت خواهانیم. باوری داریم که برآمد خوب میکنید. سلام علیکم، авдеев мусо ҳастам. попурӣ дар такмили искандар тоиров.
файзалӣ дар бораи худатон ба мо каме маълумот медодед? ман файзалӣ умед аз шаҳри кулов омадам. тӯли 5 сол мешавад дар мактаби мусиқии бачагонаи рақамдеҳи шаҳри кулов таҳсил менамоям ва дар оянда мехоҳам дар коллеҷи санъати ба номи аҳмад бобохил таҳсил намоям. ҳозир шумо ба саҳна мебароед, дар дилатон ягон ҳаяҷон, ягон тарс доред? бале ҳаст. шумо ба озмун бо тайёрӣ ҷиддӣ омадаед? ман ба тайёрӣ ҷиддӣ омадам. хуб, мо вақти шуморо зиёд намегирем. шуморо ба саҳна даъват карда истоданд. ба шумо муваффақият хоҳонем. ташаккур. салому алайкум. ман файзалӣ умед, хонандаи мактаби мусиқии бачагонаи рақамдеҳи шаҳри кулов.
сараввал мехостам қайд кунам ки ба устодони шумо ташаккури зиёд барои меҳнати зиёд. Ман медонам чӣ хел меҳнати зиёд дар кор аст ки навозандаи скрипка мисол ёд гирад навохтани скрипкаро хуб. Ва мехостам шуморо бигӯм ки аҳамият диҳед бисёртар ба дасти рости шумо. Якум аз Шаҳриёр. Шаҳриёр бениҳоят дасти ростат шох аст. Аминро машқ кардан дар кора мулоимтар ки дастота. Ай Файзалиам ҳамони камбудиро ман эҳсос кардам дар навохтани дасти росташ. Ва дасти чапам мисол камтарак хеле друн даромадагӣ бояд рост бошад. Пишти даст рост бошад. Ҳаминро зиёдтар аҳамият диҳед. Навозиши шумо дигар хеле бо мешавад, дигар ранг мегирад. Мусо Авдиев маълум аст ки бисёр кор мекунад ба барои ҳам позитсия гузаштанашам дидам ки озод мегзарад ба позитсия. И ҳамада қин дар скрипка позитсияда навохтан. Барои ҳамин Шаҳриёр синфи 4 асти, бале? Барои навохтани асарҳо синфи 4 чӣ гӯям хеле пешравист, барое ки дар синфи 4 ин чизоро навохтан қин аст. Мусиқиёро синфи 5 ҳам хеле. дар суханҳои Искандар ман чӣ илова карда метавонам? Ҳаст навозанда, ҳаст артист, яъне ки ҳаст навозандае ки дар бари сароянда менавозад ё ин ки дар паси сароянда, гӯем ҳаст навозандае ки дар бари сарояндаам ки бошад, лек аллакай ва ҷои худро дорад ва ҷудогона метовад. Барои чунин навозанда шудан албатта шумо бояд ки каме мимикаро ҳам хуш кунед, истифода баред. Барои оне ки имрӯз шумо танҳо навохтед, ҳамчун яканавоз, ҳамхел нест? Аз ҳамин сабаб шумо бояд ки каме кор мекардед бо мимика. Вақте ки менавозӣ, мана оҳангҳои аз кинофилмҳои тоҷикӣ, яъне ки онҷо гулҳои душанбеам буд, ман бо духтаре вохӯрдаме буд, каме бо чашм ҳамин чизро нишон дед. Малаш навохтанат ба навохтанат эрод мегирад Искандар, лек ба артистизмат ман мехостам ҳамин чизро гӯям ки чӣ шумо ба ҳамин чиз аҳамият надодаед. Дар оянда ҳамин чизро ба инобат гиред. Лек ба ман маъқул. Саломат бошед. Мусоҷон бисёр озодона менавозед. Хуб. Ана мимика гуфти Зафарҷон. Шумо мисол вай сохта бояд набошад. Ман фақат дар ҳамин ҷо мегӯям ки саҳна ки баромадед, бояд ҳамон мусиқиро шумо ҳис кунед. Вай ҳиссиёти инҷо барум мебарояд. Гуфти Зафар ки ами гӯш кунӣ, ҳаловат барию нигоҳ накунӣ. Барои ҳамин шумо бояд ҳаловат баред. Ами вақте ки менавозед, вай худ ба худ чашм рӯ бозӣ мекунад. Ҳаминро надоред. Ҳамон фикрам ки ами азёд кардету, ами тез навозаму азёдам набарояд гуфта. Лекин ҳиссиёт бояд дар рӯ бошад. Дар рӯ, дар даст вай ҳама тарафа. Санъаткор, ҳунарманд ҳама тарафа бояд бошад. Мо ҳам актёр бояд бошем, ҳам ҳофиз, ҳам актёрони ҳиндуро бубинед. Мана Зафар, я встретил девушку, вай рӯяш чӣ хел бозӣ кард, вай чӣ хел ба вай духтар нигоҳ кард. Барои ҳамин ҳар як чизро, мусиқиро бояд ҳис кунед. Ман фақат ҳаминро хостам гӯям. Хулас артист шавед, на танҳо навозанда, артист. Барои он ки оянда шумо бояд ба саҳнаи калон бароед. Шумо меҳмон, чӣ қадар меҳмон меояд, чӣ қадар ба шумо нигоҳ мекунанд. Ина шумо консертҳои нигоҳ мекунед, чӣ хел ваё мехонанд, чӣ хел ваё бозӣ мекунанд. ҳаминро шумо бояд ба тамошобинони нишон диҳед. Саломат бошед. ва як чизи дигар гуфтаниам ки боварӣ дорам ки ҳар се шумо муваффақ мешин дар оянда, агар кӯшиш кунед
ва ба баҳои мо нигоҳ накарда фақат машқ кунед ба пеш равед. офарин. фикр мекунам аз шаҳрёри бобоҷон. хоб мусо авдиев аз шаҳри норах. файзали умед аз шаҳри куллобод. ба ҳамаи шумо ташаккур, муваффақият, сарбаланд бошед. хуб чӣ тавре ки мо медонем асбоби скрипка бепарда мебошад, ба шумо омӯхтани ин асбоб мушкил нест? каме мушкил аст, аммо ман ӯро аз худ кардам. мушкил аст, ҳаракат мекунем. чӣ тавре ки мо дида будем аъзои ҳакамон ба ҳар сеи шумо як эродро гирифта буданд, яъне артистизм. бале? бале шумо дар оянда онро ислоҳ кардани ҳастед? бале онро ислом мекунам. мегуфтед ки кадоме аз шумо дар оилаи санъаткор ба дунё омадаед? бале ман аз оилаи санъаткор ҳастам. падари ман ҳам авдиев рустам дар сӯзи скрипка менавозанд. хуб ташаккури зиёд. роҳ афтода намешавем, чунки тариқи смс паёмакҳо ба даври навбатӣ албатта ки роҳат пайдо мекунед. ташаккури зиёд, хуш омадед. дӯстони азиз, иштирокчии навбатии мо дар жанри рақс Мафтунаи Карим бояд аз ноҳияи Муминобод меомаданд, вале мо он касро пайдо карда натавонистем. ба ҳар сурат шумо аз маҳорату ҳунарнамои ду иштирокчии дигар бархурдор хоҳед шуд. ман сараввал саломи худро ба шумо ва кулли тамошобинони телевизиони Баҳористон мерасонам. ман Саломати Тоҷиддин, хонандаи симфонии мактаби интернати ятим ва бепарастор дар ноҳияи Шамсиддин Шоҳин ҳастам. ман тӯли 2 сол мешавад ки дар мактаби мусиқии ҳамин ноҳияамон, яъне ноҳияи Шамсиддин Шоҳин таҳсил мекунам ва устоди ман бошад дар жанри рақс Амонбин Ниёзова мебошад ва ман аз хурдӣ шавқу рағбати зиёд ба ҳамин рақс доштам ва имрӯз ҳам ба орзуям расидам. яъне имрӯз дар озмун шумо кадом рақсро ба мо иҷро мекунед? ман имрӯз дар озмун барои тамошобинон рақси кӯҳсор ва рақси рангин камолро омода кардам ва пешкаш мегардонам. шумо бо тайёрӣ ҷиддӣ омадаед, яъне хуб тайёрӣ дидаед, яъне аз баромаду маҳорати худатон боварӣ доред? инаш аз аъзои ҳакамон вобастагӣ дорад. ман ба маҳорати худам боварии комил дорам. пас мо ба шумо муваффақият хоҳонем. хушомад, марҳамат. аввалан саломи худро ба аъзои ҳакамон ва аҳли дар толор буда мерасонам. ман Саломати Тоҷиддин, хонандаи симфонии мактаби интернати ятим ва бепарастор дар ноҳияи Шамсиддин Шоҳин ҳастам.
شنوندگان عزیز، اشتراکچی نوبتی ما در ژانر رقص مهینه بانو میباشند که میبینیم خیلی خردکک میباشند. مهینه بانو درباره خودتون با ما کمی معلومات میدادید. من عبدالرحیم مهینه، خواننده صنف 5 ناحیه میر سعید علی حمدانی. من طولی 1 سال است که در مکتب موسیقی بچگانه ناحیه میر سعید علی حمدانی تحصیل میکنم و میخواهم که در آینده در یگان انسمبل رقص داخل شوم. یعنی شما در آینده میخواهید که رقاصه شوید؟ پس ما به شما موفقیت میخواهیم، امیدواریم که غالبیت را به دست میارید. تشکر. عبدالرحیم مهینه، خواننده مکتب موسیقی بچگانه ناحیه میر سعید علی حمدانی، خواننده صنف 1 مکتب. رقص تاجیکی قاشق، آهنگ خلق.
раҳмати калон, ташаккури зиёд ба муаллимонатон, устозонатон, ташаккури зиёд. Саломаҷон, устоз дорӣ? бале устоди ман амонбин ниёзова мебошад. саломат бошед. қадду қомат, ҳусни базеб, хандаи хушрӯ, чизе ки ба саҳнаи калон дар кор ҳаст дорӣ Саломаҷон. неки заҳмати зиёд, заҳмати зиёд, қомат бояд рост. ба агар хоҳӣ баъдан боз рақсро давом диҳӣ, бояд зиёд кор кунӣ Саломаҷон. неки қадду қомату ҳуснат бисёр ба саҳнаи калон мувофиқ меояд ва хоҳони онам ки дар саҳнаи калон шуморо бубинам, барои он ки қошу чашми тоҷикӣ дорӣ. заҳмат зиёдтар кунӣ, бисёр хушрӯ мешавад. баъд дар рақси аввал рӯймол метарсидӣ ки рӯймолат меғалтад, зиёдтар аҳамият ба рӯймолат додӣ. баъд дар рақси кулобӣ он дафъа ман ба духтаракон гуфтам ки вақте ки рақси остин мекунед, бояд куртаи остиндор бояд бошад, ё ҳаракатҳои ба остинро бояд ба ин рақс намонанд. куртаи остиндор ва ҳаракатҳое ки рӯятро маҳкам мекунӣ, бояд куртаи чакани остиндор бошад. инро ҳам аз ёдатон набароред. румол ғалтад, мӯй ғалтад, чизе ғалтад, лекин ҳунаратонро бояд ба дараҷа нишон диҳед, ба ин чизҳо аҳамият надиҳед. барои он ки ман дидам ки ҳозир маҳинаакам метарсад ки тоқияш меғалтад аз сараш. ба ин чизҳо баъд рақсатон маълум намешавад. ана маҳинҷонак ҳаракатҳоят ба ман маъқул шуд. муаллимат ки муаллимаи ман раҷабова умринисо бисёр ҳаракатҳои дар ҳамин рақс ҳаракатҳои зиёде буданд ва бисёр хушрӯ буданд. ана ташаккур ба устозатон. лекин духтаро кор зиёд карданд дар кор. агар хоҳед ки рақс кунед, барои ҳамин хай барои рақосакун қадакатун қадар баланд нест, лекин зиёд кор кунӣ. мо ҳам духтаракони қадпастак доштем, лекин вақте ки рақси хуб мекунанду хушрӯ мекунанд, ба қадаш нигоҳ ҳам намекунӣ. барои ба шумо муваффақият. ба аз раҳои дур омадед. ташаккури зиёд ба шумо, ба муаллимонатон, ба падару модаронатон ташаккури зиёд. ана фақат кор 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 кор. як бор дигар мегӯям ки ба баҳоҳо ин қадар нигоҳ накунед, барои он ки шуморо тамошобин дар телевизионҳо мебинанд, бо шумо аллакай шинос ҳастанд, онҳо ҳам маъқули ҳунарманди худро доранд. барои ҳамин ба пеш ба пеш ба пеш, дар як ҷо наистед, фақат кор кунед. аввал ба саломатбаҳои мо. акнун бошад абдураҳимова маҳинабон. шумо рӯи сафед чӣ тавре ки маълима гуфтанд зиёдтар кор кунед. хоб аз сабабе ки сеюм нафаратон набуд, ман 10ро умуман истифода набурдам. хоб аз ҳамин сабаб 9-8 мондам. лек боз ҳам кор кунед.
зиёдтар аз устодотон талаб кунед ки ба ҳамун техника зиёдтар кор кунанд. дар он дам муваффақ мешавед. саломат бошед. خب ما دیدیم که شما در صحنه خیلی خوب برآمد کردید. میگفتید که شما در آینده این کسبتان را دوام دادنی هستید. من در آینده طبیب شدن میخواهم، اما در برابر طبیب شدن هنر خود را نیز سیقل دادن میگیره. زیاد مرحبا شما. من هم میخواهم رقص خود را دوام دهم و آموزگاری رقص شوم. یعنی میخواد که در آینده معلمه رقص شوید؟ بله. خوب چطوری که ما میدونیم ما راه افتاده نمیشویم، چون که SMS پیامک ها هستند. مخلصان میتوانند طریق SMS پیامک ها به شما آواز دهند و در صورت آوازی زیاد گرفتن به دور دوم رو خط پیدا میکنید. خوب شما رو خوش آمدید میگویم. تشکر زیاد. Парвин, دنیا با هم شود رنگین، مایم آینده سازی وطن، وطن روشن به مثل پروین. پروین، دنیا با هم شود رنگین، مایم آینده سازی وطن، وطن روشن به مثل پروین. شود رنگین، مایم آینده سازی وطن، وطن روشن به مثل پروین. وطن جهان و جانی ما، وطن دل و زبانی ما، ترانه خوانی کشوره، وطن ترانه خوانی ما، وطن جهان و جانی ما، وطن دل و زبانی ما، ترانه خوانی کشوره، وطن ترانه خوانی ما. پروین، دنیا با هم شود رنگین، مایم آینده سازی وطن، وطن روشن به مثل پروین. پروین، دنیا با هم شود رنگین، مایم آینده سازی وطن، وطن روشن به مثل پروین. شماره نوبتی دور اول شو برنامه آزمونی پروین در موسم امساله. باوری داریم مهارت اشتراکچان به شما پسند آمد. اکنون پس از چند با مهارت دیگر اشتراکچان در نمایش آینده شناس خواهیم شد. با لایحه ما بمانید.